تو کسی لوگا رویت، سیادے، وارثے، دوستے، سنگتے، تو بایدیں بزان مناسبیں ٹیم کدیگیں۔ آئی مثلاً راحت ٹیم نہیں، آئی ورگ ٹیم نہیں، آئی وپسگ ٹیم نہیں، مناسبیں ٹیم برو۔ و اگاں تو شتے لوگئی دروازگ جا یا کہ جرس جا پچ نہ کتے، سنت ہمشی سئے رندہ دروازگا بجا، پچ نہ کتے برو واپس بی۔ لہتے مردم چے کن، چاری گوشداری، ہاں، چکانی آوازے، بلے دروازگا پچ نہ کنگایاں۔ یا کہ آہیں چہ گیریجا گاڑی ظاہر ایریں گاڑی اش، بلے دروازگا پچ نہ کنگایاں۔ اناں جائز نہیں۔ و اللہ سبحانہ و تعالی فرمانی، "وإذا قيل لكم ارجعوا فارجعوا هو أزكى لكم۔" اللہ فرمانی، گوشتن اگر تو شتے کسی لوگا، اللہ چے گوشگائیں، گوشتن تستے دروازگی پچ نہ کو، ترا لوگ مردم ترا بگوشی کہ واپس بی، من لوگا پچ کت نہ کناں، اللہ فرمانی، گوشتن واپس بی، بی دوستا بہتریں۔ چیا تو نزانے لوگ توکا چے ہا، جنین مردین مرتگاں، بلکہ آ دروازگا پچ کت نہ کناں، انچیں مسئلہ ہی ہستیں، لازم نہیں تو چنا دروازگا پچ بکنے۔ گڑا مقصد ہمیشیں، اولی چیز بایدیں تو مناسبیں ٹیمبا مردمانی لوگا برو، نہ کہ شپے بے وہد کنے یا کہ نیم روچیں آنی آرامی ٹیمبے، اناں، اے غلطیں و جائز نہیں۔